گھبرائے گی کہاں
Yeah.
پہلا ذمہ داری یقلم یقلو علیہم آیاتی ہی ہمی کا خدا و تعالیٰ نے آیات کو تلاوت کرتے ہیں قرآن اصطلاحی کو آیت خدا و تعالیٰ تک کھن کھن چپلا گا چیز چی ذریعہ رکھتا ہے دیس ذریعہ اولا خدا خودی پہچان خودی برن کن تک وہ چپلے دیس ذریعہ اون گہما قرآن اصطلاحی کو آیت ولدے نبی سے دے نبی خصوصیت کو مینا اہم خصوصیت چپو خوری برن کن خدا تک کن چپو جد بھی مختلف نشانوں مختلف تخنوں مختلف قسمی تعلیمات کو بہت تلاوت کرو یدلو علیہم آیات ہی خدای ذات کو مزن و چپو جد بھی دے نشانوں ہی چیزی کا خوزی تلاوت کرو آیت خداوند آدم تک کن و پری گا چیز چی رحمائی و جدا دے چیز پر زمین آیت دو پری اہل عرفان نزدی اہل تصوف نزدی خدای ذاتی وحد بیکرامی نا حصد و کھن کن نزدی کائناتی ہر شے ہر ذرہ آیت اللہ خدای آیت خدا تک کن چک پی نشانی دنیا چیل کو جن کو یہ کا اور کرنے خود انسان کا خدا و عالم تک تھن مل دلم سر دے چیز کو نہیں بنی بران کو لا دے نبی سے کلاوا دوری نہ نہ انا عام کر دے سامنے آیا قران کریم میں بسم اللہ کے اندر پیچھے سورہ ناس تک تھن جو پسوں گئے تھے دی مل کو لا کر جو یوں آیا قران الہی کو جن آیت پوری نہ چیکن دوری آلا و اللہ کن کروڑوں ملیار پتھر ہے خدا و اندالم بھارت خوری ذات کوئی پہچان ہو چکو پھری بندوری انسان خدا و اندالم جتے کائنات کا آیت پر کری پشانہ تھا تنسل میں حسن کر غور نکھن اللہ آلے بزارت تا آلے مانا را یہ دیو اللہ سکا خوری کنبوز سکا یہ دیو اللہ کو بسم اللہ دیو اللہ یہ دیو اللہ زنیم تا بیان بین خیلی گم بی وقت تو خدا من دانیم زیرو چکلا تکلیف تیگا زیر سم زینا خوز بولی گم بو لیلیم نا گم بو دنن نسل گم بی کتا زیتا می خوز بولی گم بو حلال من سکر کل بین حرام من سکر نکل بین خیلی گم بی کا سکر دول بی کین بو چکلا تکلیف بی خوش بین خیلی نظر کا خدای محبوب چکلا آزودہ بی خیلی نگاہ سکر دوم پی تو میچی بیت پی خیلی دوم پی کر دیلے چے بیت پی خیلی چے کا خدا ونداری محبوب چکلا تکی سن چکلی دو فری اہل بسارا کسی نتا یا نتا اللہ صوفیہ دلے صوفی دلے زیر بھی نارے کائنا کی حال در را خدا وند آدم تک خون چکلا انسان لا رحمائی بھائی تن بھائی انتی خدای آیت انتی آیت کنو جو کس پتا بھی قرآن قصر نمت کی زحمان نبی سے چھتا کا قرآن آیت کن گراوت بھی سے گراوت میں آیت کن اینا قرآن کریمی یود میں انتی آیت کنی قرآن کریمی آیت قرآن گراوت چلت رہے ولو ان قران سجدت به الجبال ولو ان تلا القران اگر بعض کی قران کو زبان طاقت و کھنچی قران مانا مزید و کھنچی قران میں خون کا عمل کھنچی اگر کہ قران کو تلاوت کے اسنا قسم اس دن نبی پہلا صفات پچی نے یدلو علیہ کی آیات ہی پھر آیت کو کس کے تلاوت کے نتر زیرو نتر صاحبان عقل کلنا خدا آیت کو تلاوت بینا دے سنین یوت کی چاہمین چیز کن پیو سے سوک نہ دے من سکر یحمن امین دے تلاوت برکت دے نتر لا